اسان مرڻ آيا آهيون ته پنهنجي سنڌ جي بقا لاء جنگ وڙهنداسين، آخري رت تائين ڦڙي تائين وينداسين. هي لاش پيا آهن پر اهڙا 50 لاش پيا آهن هتي ته اسان هن روڊ تان نه اٿنداسين. اسان مرڻ آيا آهيون، اسان مارينداسين نه ڪو اسان ڪجهه، اسان پرامن سان ويٺا آهيون. صبح چار بڪتر بند اسان جي مٿان چڙهائي اسان کي ڀڄائي ڊڪائي هنن جي مرضي، پر اسان ڪنهن به هنن جي خوف ۾ نه اينداسين. جيڪڏهن هنن جي جيترين ۾ جيڪڏهن هنن جي گولين ۾ دم آهي ته هي پنجاب جا رستا کولي ڏيکارين. اهي اسان جا لاشا ڪرندا رهندا پر اسان ڪنهن به هنن جي خوف ۾ نه اينداسين. اسان جا ٻيا اسان جا اڄ هڪ زاهد ڪٺا پر اڄ هزارين زاهد بيٺا آهن جيڪي مرڻ لاء اڄ تيار آهن. منهنجا هڪ منهنجو ڀاء ڪٺو پيو آهي، ٻيو مسات منهنجو آهي جيڪو اسپتال ۾ زندگي موت جي جنگ وڙهي ٿو، ٻيو منهنجو سئوٽ آهي جيڪو اهو به زندگي موت جي. اڄ 10 ماڻهو منهنجا گم لڳا پيا آهن. يار ڪٿان جو انصاف آهي، ڪير به ڳالهائڻ وارو ڪونهي. پر مان سمجهان ٿو هي جيڪا پاڻي جي جنگ آهي مولا حسين کان وٺي اچ ٿي، اسان سدائين پرامن ٿا رهيون. مولا حسين کان وٺي بس اسان پرامن آهيون سدائين. اسان کي کٽي ته يزيد هئي نه، پر اڄ به يزيد تي لعنتون آهن، انهن تي به لعنتون آهن.